ئەی نەتەوەی کاوەی دێرەی کوردەکان ئەی بەچکە شێر ئەی نیشتمان نیشتمانی جوان خاکی ئاریا وەتەنی کوردان. تێدەڕۆشم بە دڵ و بە گیان بە سەرکەوتنی خاکی کوردستان. بۆ تێدەکۆشم بە دڵ و بە گیان بە سەرکەوتنی و خاکی کوردستان. ناوی من ڕۆنیە، ڕۆنی سمکۆ. ناوی من ڕاست ئەمیر ڕەندی. ساڵا 1995 لە ئورمیە ڕۆژهەڵاتی کوردستان هاتمە دنیا. ساڵا 2012 لە کەلە ڕەشی تەڤلی بووم. ناوی بابێ من عەبدولڕەحمان، ناوی دایکێ شادیە. بۆ تێدەکۆشم بە دڵ و بە گیان بە سەرکەوتنی ڕۆڵەی کوردستان. بۆ تێدەکۆشم بە دڵ و بە گیان بە سەرکەوتنی خاکی نیشتمان.